منی بانکیں گوار ڈاکٹر ماہرنگ، درائیں بانکیں مات و گواران، دوست سنگتان، منی کہ نشتگیں ادا پنڈالے تہا، مکران عوام، تربت کیچے عوام، چونائی ءَ نام دئیگ بوتہ سیمینار ءِ، جلسہ ءِ نہ، تو ما ہم ہما سیمینار ءِ حساب ءَ گپ کناں۔ گزارش ایش انت کہ اے مرچی ئیں سیمینار کہ اڈ دئیگ بوتہ، اے بابت ءَ انت کہ گوستگیں نیکہ عرصہ ءَ چہ بلوچ زہگ، بلوچ پسگ، بلوچ کماش، بلوچ ورنا گار و بیگواہ بوگا انت۔ ایشانا چک بر برگا انت، ایشانا کئے برگا انت؟ ما ایشانی واسطہ چے کت کنن؟ آیا ما مرچی یک منظمیں تحریکے، یک منظمیں جدوجہدے اے ذریعہ اے معاملہ ایڈریس کت کناں یا نہ کناں؟ اے مئے مول و مراد ات۔ ادا یک لفظ مدام استعمال بی، مسنگ پرسن، مسنگ پرسن۔ من کمکے اے گوشگ لوٹاں کہ منی ہیال ءَ اے مسنگ پرسن ءِ لفظ پہ زور و جبر، گار و بیگواہ کنوکیں مردمانی واسطہ یک مکملیں و جامعیں تعریفے نداری۔ ایشی واسطہ انگریزی زبان ءَ چونائی ءَ یک لفظے جوڑ کنگ بوتگ ات، آئی ءَ را گوشاں انفورسڈ ڈس اپیئرنس یا فورسڈ ڈس اپیئرنس۔ ایشی ءِ معنی اے بی کہ یک مردمے آئی ءَ را آئی ءِ رضا و آئی ءِ مرضی و آئی ءِ منشا ءَ ابید ریاستی اہلکار، ریاست ءِ ادارہ، ریاست ءِ ایجنسی ببرنت و چیر اندریں جاگہے ءَ بدارنت، آئی ءِ ہچ درک مہ بی، مہلوک ءَ آئی ءِ ویئر اباؤٹس معلوم مہ باں و اے کار سرکار اے خاطرا بکنت کہ اے مردم عدالتانی دیما یا انصاف ءِ یا قانون ءِ دیما پیش بوت مہ کنت۔ تو ایشی ءِ واسطہ اے لفظ 1970 ءِ دہک ءَ چہ انفورسڈ ڈس اپیئرنس اے لفظ دیما اتکگ ات۔ تو منی اندازہ ایش کہ ہرچی کہ ما مسنگ پرسن گوشاں، اے لفظ ءَ ما پہ زور، پہ جبر، پہ فورس ڈس اپیئرنس بگوشاں، ایشی ءِ سرا صرف مسنگ پرسن ءِ لفظ منی خیال ءَ اے مکمل و جامع تعریف نہ انت۔ دنیا ءِ تہا بنکی حقانی خلاف ءَ یک انفورس ڈس اپیئرنس ہے، ایشانا دنیا ءِ تہا انسانی بنیادی حقانی خلاف ءَ یک جرمے قرار دیگ بوتا۔ یونائیٹڈ نیشنز و انسانی حقانی دگہ گل، دگہ ادارہ سختی ءِ سرا ایشی ءَ را کنڈم کناں، ایشی ءَ را ایر جناں۔ چرائی ءَ ابید ہمے پاکستان کہ ایشی ءِ آئین 1973 ءَ بنتا، پاکستان ءِ آئین ءِ article number 4، right of individual to be dealt with in accordance with law گوشی، یعنی یک انسان ءِ، یک انڈیویجول ءِ، یک عام شہری ءِ حق و حقوق ءَ قانون ءِ مطابق ڈیل کنگ بہ بی، آہاں قانون ءِ مطابق چارگ بہ بی۔ آئی ءَ را آئی ءِ مرضی ءِ بغیر و بغیر جرم و خطا تو گرفتار تو آئی ءَ را بندی، تو آئی ءَ را ٹارچر اور جبر کت نہ کنے۔ ہمے ڈولا ہمے آئین ءِ دفعہ نمبر 9 گوشی کہ سیکورٹی آف پرسن، ہر مردم ءَ را سیکورٹی ہم دیگ بہ بی۔ ہمے آئین ءِ آرٹیکل 10 گوشی، safeguard as to arrest and detention، article 14، article 15، article 16، article 19، freedom of movement, freedom of speech, freedom of thought۔ اے ہمے ملک ءِ آئین گوشی، بلے ایشی ءِ سرا عمل کئے بکا؟ ڈبرے بکپاتے وتی آئین ءِ سرا عمل نہ کنا۔ ایشی ءِ سرا عمل کنائینوک من نہ آں، تئی ایجنسی و تئی ادارہ و تئی فوج، تئی پولیس آں۔ بجائے تو انسان ءَ را آئی ءِ عزت دئیگ، آئی ءِ اختیار دئیگ، تو آئی ءَ را زورے برے اور زندان جاہانی تہا گار و بیگواہ کنے۔ تو انچو کہ ما گوشگا اتاں کہ انفورسمنٹ ڈس اپیئرنس مرچی دنیا ءِ تہا یک گندہ ترین جرم ہے اور اے جرم مئے ریاست وت کنگا ہے۔ ایشی تاریخ مرچی نہ ہے۔ اے واجہاں بنگال ءَ چہ شروع کو، ایشاں بنگالیانی گوما ہمے وڑ کو۔ اے واجہاں بلوچستان ءِ تہا ہمے تجربہ کو و کنگا انت۔ اے واجہاں خیبر پختونخوا ءِ تہا ہمے تجربہ کو۔ ایشاں سندھ ءِ تہا ہمے تجربہ کنگا انت و کتگا۔ مردمانا بر، بیگواہ کن، پدا گیشتری مردمانی لاش سولنگ کتگیں، سوراخ کتگیں، ٹارچر کتگیں، لاشانی دور دے یا تا زندگی گار بکن۔ ہچ انچیں ثبوت ہے مئے۔ اے ریاست اے کارا کنگا ہے۔ مس ڈس اپیئرنس ءِ پڑا۔ کور سروک و کور راہ دربر، کور سروک و کور راہ دربر، گلہ کنے نہ کنے، چراغ تہنا ایں۔ اے واجہ کہ مئے اختیار دار انت، اے واجہ کہ مئے اختیار دار انت، اے واجہ کہ مئے سرکار انت، اے تننگری نزانت کہ دہشت گردی ءَ و انقلابی عمل ءَ فرق چی انت۔ اے تفاوت کت نہ کنگا ہے۔ دنیا ءِ تہا ہچ جاہ ءَ انقلابی جدوجہد منع نہ ایں، ہچ جاگہ ءَ دنیا ءِ تہا انقلابی جدوجہد ءَ ردیں چیزے گوشگ نہ بی۔ ہمے واجہ، ہمے ریاست کہ مرچی گوشی کہ من یک ٹکرے چہ وتا جدا بوگا نیلاں۔ زی تو ہندوستان ءَ چہ جدا بوتے، آ عمل شر ات۔ مرچی تو منی گٹا کپتگے، لوپ۔ اے کہ استے، اے جاگہ ایجنسیانی علمی، اخلاقی، چاگردی دیوالیہ پن ایں کہ آ انقلابی جدوجہد ءَ برنت اور گوشاں اے دہشت گردی ایں۔ ادا یک انقلابی جدوجہد چلگا ایں بلوچستان ءَ۔ مرچی ءَ چہ نہ ایں، ہما روچا چہ کہ پاکستان جوڑ بوتہ اے جدوجہد چلگا ایں۔ پنچ آپریشن گوستگ انت ادا۔ تو بلوچ راجی جنز ءَ را چیر دئیگ ءِ واستہ دنیا ءِ نظر ءَ چہ تو ایشی ءَ را دہشت گردی ءِ نام دئے۔ دہشت گردی منی واجہان چٹا یک جدائیں فینومینا ہے۔ دہشت گردی یک جدائیں چیزے۔ دہشت گرد تو ئے، کودکیں چکانا کشے۔ دیر زدگر تو ئے، تنگئیں بچانا برئے، دہشتگرد تو ئے، آریپیں پتانا بیگواہ کنے، چک براں چہ کندگے۔ تو وتی جندے عملا سیل کن، ہمے آئین کہ تو جوڑ کتہ شرم کن، ہمائی سرا تو عمل بکن۔ وتی جندے ریاست آئین سرا عمل کت نہ کنے۔ اور اے عدالت کہ نشتگ انت ہمے آئین سرا ایجنسی انت، اے درا کور و کر انت۔ ایشانی تہا کس ءَ را نہ چم پر، نہ گوش پر، نہ زبان پر۔ اے بلوچ ءِ بے وسی ءَ نہ گنداں، اے بلوچ ءِ بیگواہی ءَ نہ گنداں، اے بلوچ ءِ گاری ءَ نہ گنداں، اے بلوچ ءِ بے وسی ءَ نہ گنداں۔ مرچی کہ بلوچ پاد اتکا، مرچی ایں بلوچ یک انقلابی جدوجہد ءِ واسطہ، یک انقلابی نظریہ ءِ گوما پاد اتکا۔ روچے، گل خان گوشی کہ روچے کہ غریباں پہ جہان تنگ بہ بیت، روچے کہ غریباں پہ جہان تنگ بہ بیت، لاپورک بدن لوچ پہ بدرنگ بہ بیت۔ حق انت چہ چشیں وار و عذابیں زندا، ماڑی بسچنت سر برونت جنگ بہ بیت۔ اے ڈولیں کار، اے انقلابی کار گوشگ باں۔ ادا اے دہشت گردی نہ واجہ۔ ادا اگاں ماڑی سجن، ادا اگاں مردم رواں، اے انقلاب ہے۔ اور انقلاب ہر وہدے کہ کیت، آ وتی نظریہ ءِ گوما، آ انچیں سہب ءِ ترپوکیں استارے ءِ وڑا ٹک دنت کہ آئی ءَ کسی پت داشت نہ کنت۔ گوں ہمے لبزاں من شمئے منت وار۔